أبيت أملاخنا سو كفنا دويلنا أكيد نعوخن سجد نعوخ برخناب دو مبالنا كل شيء كويت أصل دردنا يوحنس نتايل له أنا فرصات كوني خميلنا لما بعثرت أنجيل يوحنس تقول له أنا أنا فرصت كيف موزر له مالتي لازم سو كفنا وصيتنا يقويتا قصنتنا يقويتا محلتنا مالتي كبرنا ملاخي كنا يبلغ في زي إحنا خمسة دان زولو أو حالفوا نقبر برنامج مالتي أملخو بحفش أخذتنا ردانايو مسحتي ناسي أبدأ بأملخو بستفل على تمرتات سمعنا عنكون خلنا أملخو جن زنقول صحنا بمزمور حدا خفال أملخو يو أملخو خان تناي حق فرق أملخو خان أملخ جزار صحيح كيف نبرك الله مالتي أملخ استوفي هو كله كان كله أبزخوني يخون وأنا أبزخوني يخون كنا تحت مالتي كبرنا أملاخ يخون سلزم نعوز مثل حسابنا خنري جزء مثلا كي وسط بقطع نبتي حساب كينا الأملاخ مجزاء زبل حسابي تي حساب كنا كافور دليز لهم وين أملاخ استوفيه وتمهلاو مالتي نحرزنا لنا مصحف قدس يعقوب معرفة أربعة أشعة نجمرنا يعقوب معرفة أربعة أشعة تياتبن بأرسين أملاخ تجزؤه نديابلوس جنا تسعيرو مو نسخة بقاتكم كهدمي لأن خورنا أبلاغيهم لنا ده أنت يبلنا له جابي إن بأرسي نعمل تجوزه نديابلوس جنا تسعيرو نسخة ما بقاتكم كهدمي أمين نصلي نامو عز مسح حساب كن رينا سكال كلمة أملاخ بزقال نصلينا يا بير أملاخي قويتاي جزائي أكل ما خاف قريبا له بزمعتزي ناي نفسي قويتا ناي منفسي قويتا ناي سقاي قويتا ناي زلن زبله كل قويتا نسخة جزاء الكاخ سجدك كازقب أملاخيها جزاء سياب كأنه خاربي علىهم بزمعات تزي بقى الكاخ تسرحني بقى الكاخ تلوتني بقى الكاخ تمرحني كأنه خا جزاء سياب قريب الخص كان بقول هاليلويا أوه يسوس ስለዝለና ጊዜ ክብርመካ ኣለና ተመስገን ስለዚ ጥዑም ጊዜ ቅድመኻ ቀሪብና ንስኻ ክትሃንፀና ልብና ንዓኻ ሓሳብና ንዓኻ ንኸፍተሉ ጊዜ ዝሃብካና ተመስገን ብሂወትና ትሓልፍ ንፅልይ ኣለና ቃልካ ናብ ኣእምሮና ክመፅእ ንፅልይ ኣለና መንፈስካ ክመህረና ንፅልይ ኣለና ካብ ከተዛኣፉ ሰይፊ ዝበልሕ ቃልካ በዚ ሰዓት እዚ ብሂወትና ትሓልፍ ንፅልይ ኣለና ንውሽጣዊ ሰብና ክትረኽቦ ንፅልይ ኣለና ንልብና ክትረኽቦ ንፅልይ ኣለና ኩሉ ክብሪ ንዓኻ ብሽም የሱስ ኣሜን كبرنا أملاخ يكون كم زبرناهم أملاخ مجزاء وي أملاخ توفيه وتكلونا فقط أملاخ نسي جابير تجزأ هيوت كلونا أملاخ توفيه وتكلونا نا أملاخ كي نجزاء زحزنا بزحنا جرس للزلي بقلل زبل الزاحد زنبنا نجي أبير تجزأوه نديابلس كهتصارو صحاباتكم كهدمي ስለዚህ ኣብ ክርስትና ህይወትና ዓውቲ ህይወት ከሎና ድሕር ኮይኑ ሲ ፎርሙላ ይዝሕብርና ዘሎ ማለት እዩ ሓደ ካብቲ ንዕወተሉ መንገዲ ማለት እዩ ንኣምላኽ ክንግዝኦ ከለና ብሴም ታይም ከዓ ንዲያብሎስ ንፃረረሉና ማለት እዩ እሱኻ እንታይ ክኸውን ይብልና ንኸ ተስፋ ማለት እዩ እዚ ከዓ ካብኣኽትም ክሃድም ማለት እዩ ስለዚ ሲ እቲ ምግዛእ ዝብል ንኣምላኽ ምግዛእና ንዛረብ ዘለና ማለት እዩ ምግዛእ ዝተፈላለየ ኣብ መፅሓፍ ቅዱስና ብዛዕባ ምግዝዛእ ብዙሕ ዝብለና ፅሑፍ ኣሎ ኢና ኣብነት ብዛዕባ ገዛርስና ንገዛዛእ እውን ይሕብረና እዩ ንሓሓልኩም ተገዛዝኡ ዝብል ኣሎ ኣብ መንጎ ሰብኣይን ሰበይትን ኣሎ ምግዝዛእ ኣብ መንጎ ህፃናት እውን ከምኡ ወለዶም ምግዛእ ክእዘዙ ዝብል ኣሎ ነገስታት እውን ከምኡ ዝሕብር ኣሎ ዝተፈላለዩ ዓይነት ምግዛእ ኣሎ ማለት እዩ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ግን ኣምላኽ ምግዛእ ማለት እዩ ንእግዚኣብሔር ክንግዝኦም ከለና ማለት እዩ ንኣምላኽ ምግዛእ ንምንታይ ክንግዝኦ ንምንታይ እዩ ንዕኡ እንተደኣ ሂወትና ንዕኡ ትግዛእ ድሕር ኮይና ወይ ኣብቲ
نبر كلناسي ما هي ودي تيجي لسالومش لومي صباح تمام حلف استفلا لي خمسات إلى أنا حلف حج مزحف قدس نفسه كف ننبره هيوت مفتاحي زبنا أملاك منفس قدس مرحنا نقولسي أملاك بقى زاربنا نقول نفسه كف سجات من أنا مفتاح بنا مالتي حجي نجي أبير مجزاتي أملاك كيدو جزء زجبرنا خونتات كمان سنقولس أبو مرة مثلا تاي بجمع ريال مثلا قاليو كنا قاليو قاليو أنا أملاكهم كغرفة قالي قاليو نفسه رديت نفسه كخير قاليو استفلا لي نقرات قبل قالي وين أفتز ما نبركيات من الاستقاليها حدا قد زعبي تسفى زنبورة من هورياتي نايقويتها هلاوي نيرمصو لكعتي مسكن مستسقله مستقبره نقرات تودي لهم يوم ننابز نبرو خلو نرى مالتي حجي أبي هوتنا كوموز مثل فتنا خقات مخالي تسفخا السلمة تولو جزي خقات مكا خالي ويزي نبري حدش نقر كسمعت خالي صبغ زي كوانا زينا أبز كله نعوض له مسرح تاي العملاخ كنحسب علينا مالتي نجي أبي رسا جزء أيوة تقولنا له تقدم عين حسب مفتاح نقول تاخونا له مالتي كومو نقبر كلنا يتي مفتاح زمت مالتي لما تيسوع لعله كل سازغنا حيال سازغنا مالتي وقنا زواج أصل زغنا نزع ابنة زغنا كان عايزين موال كان بموني أو نعرف نرينا مالتي كان عايزين موال عصر شمونته أمين كان عايزين موال أسرة نرينا بزعبا يوسفات سبع المصحف قدسنا نقص إسرائيل نبرة مالتي كلمي جعتمي تخبى بقويتا من صوت نبرة كذا نا يهودا نقص نيرو مالتي يوسفات زي نا إسرائيل من يهودا نردان نايمش إسرائيل من يهودا تفعل نقصنا خمس نبرة دحالي سولومون دحالي بيت مقدس دحالي ربع عام مالتي كأون دحال كرت نقصات كوينا يخور نيرو سلزي أنا نفس أمنو سكفن ستفعل نقصات نيرو استفلا لتاريخ كالهم قال يوم أملاخ حق سماه قال يوم أملاخ أي خبروان مالتي إذا يوسفات زبها السبقن بزح نقامات نيرو of course جن نأملاخ زي حقو سيوات نيرو نأملاخ سي نما هرول نجار بزح نجار الله انتي جيرتي يوسفات زقبر عاب نجار أبي هو دابز نجاسول لكزيه عشان حمشان عمتي نجيسو أبي هو دابز نجاسول لكزيه جن تيوم حزب بمول مبزحتي حزب تشميد من الخنيرو متعوتات نتي يفتخبها بزنبرو أملاختي يوم زوب الخنيرو مالتي زي يوسفات جن نتني أملخو سرعتنا يتهزبي ريفورم زوجة سري لو يتوانتي مريسوا مالت نفتي أملاخ بوتاتهم نفتي مجمرة مالتي بهم يزفلت يوسفات أبزنا يوسفات جزية تايقاتي من يرو هم دبتي حدا قامت يون يرو سلست جمبارات نصر أروى لسلست وجنسي كتقعوا مزمني رمحان كنا بوينا صحف مني خاون الشيء ثم كانوا مهرنا مالتي كم جمرة معرف إسرائيل كونه خاء دحرز دكي مؤابن دكي عمونن مساعدتهم دما كاب عموناويانن يوسفات كوجو مسو يوسفات كم زيلو زنقرو وسب كام مسو كم عدو بحري كاب سوريا بزح سراويتي مسكالومو نو دما حتى تصوم تمار الله نسعين قدي إياه رنالو شعو يوسفات فرحة مون إجابير كداليو قصو ملسة أبزلو يهودا هون صم أوجه يهودا خاء رديئت كاب إجابير كدالي تأكبه أو كاب كل كتمات يهودا إجابير كداليو مزو يوسفات دما أفتانا يهودا نا يرسالي من محبر أفتا بيت إجابير الكدمي أتي حدش أتصد دو بلا خاء وإجابير أملاخنا وإجابير أملاخ أبوتاتنا نسخدو أيكون كان أملاخ سماي سنقول لنا نقصتها هزاب زجزء جمع أي نسخان ديها حيلن سلطانن كا إدكا يومك كاو مكاز خالي البان وأملاخنا نتوم أبزها جرزيا تقميتهم زنبرو كاب كدمي حزبها إسرائيل زبارر كايوم نعا خا نزري أبراهام فتاويخا نزل عالم زهف كايو نسخادو أيكون كان أب آدم ما تقمتو أب عون نسم كما قدس سرحو كم زخ قبلو أبلع لنا غفا أنت مزأ سيف فردي ويفيرا ويتميت شعور كدمي إذا بيت زياء أب كدمي خان دو كنبرينا سمكاس أبزا بيت زياء يومو بمكرانا نبخا خن مهدلينا نسخها أسمعكا كتدحنيها حجي خاء أنه دك عمون مؤابن كرن سعير إسرائيل كاب
ምድሪ ግብፂ ክወፁ ከለዉ ባእታቶም ከኣቱ ዘይፈቐድ ካሎም ንሳቶም ግና ካብኦም ዘይሮም ዘየጥፍእዎም እንሆ ንሳቶም ካብዛ ዝረስተኻና ርስቲ ከውፁና ብምምፅኦም ከመይ ዝበለ ውሬታ ይመልሱልና ኣለዉ ወኣምላኽና ኣይትፈርዶም እንዲኻ ንሕና ኣብ ቅድሚኻ እዚ ዝመፀና ዘሎ ዓብይ ጭፍራ ሓይሊ የብልናን እንታይ ከም ንገብር ከዓ ኣይንፈልጥን ኢና ኣዒንትና ግና ናባኻ ይጥምት ኣለዋ ብዘሎ ይሁዳ ከዓ ምስ ሕፃውንቶም ኣንስቶም ደቆም ኣብ ቅድሚ እግዚኣብሔር ደው ኢሎም ነበሩ ሽዑ ኣብ ማእከል እታ ማሕበር ናብ ልዕሊ የሓዚኤል ወዲ ዘካርያስ ወዲ ባናያ ወዲ ያዕኤል ወዲ ማታንያ ትሌዋዊ ካብ ደቂ ኣሳፍ መንፈስ እግዚኣብሔር መፀ ንሱ ድማ በለ ኣቶም ሰብ ኩላ ይሁዳ ኣብ ኢየሩሳሌም ትነብሩ ንስኻ ንጉስ ዮሳፋጥን ስምዑ እግዚኣብሔር ከምዚ ይብላ ኣሎ እቲ ውግእ ናይ ኣምላኽ እዩ እሞ ናታትኩም ኣይኮነን እሞ ኣብ ቅድሚ እዚ ዓብይ ጭፍራ እዚ ኣይትፍርሑ ኣይትሸበሩን ጽባሕ ውረድዎም እንሆ በቲ ዓቐበት ፂፂ ድይቡ ኣለዉ ኣብ ቅድሚ እቲ በረኻ ዮሮኤል ኣብ ወሰን ትለሰ ድማ ክትረኽብዎም ኢኹም ኣቱም ይሁዳን ኢየሩሳሌምን ንስኻትኩም ኣብዚ ኣይትዋግኡን ኢኹም ንቅድሚት ኣቢልኩም ደኣ ደው በሉ እሞ እቲ ምድሓን እግዚኣብሔር ምሳኻትኩም ከም ዘሎ ረኣዩ ኣይትፍርሑ ኣይትሸበሩ ጽባሕ ኣብ ቅድሚኦም ውፁ እግዚኣብሔር ድማ ምሳኻትኩም እዩ ሽዑ ዮሳፋጥ ብገፁ ናብ ምድሪ ይፍግም በለ ብዘለዎ ይሁዳ ኣብ ኢየሩሳሌም ዘቕመጡ ዝነበሩ ከዓ ንእግዚኣብሔር ክሰግድሉ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ብገፆም ተደፍኡ እቶም ሌዋውያን ካብ ደቂ ቀሓታውያን ካብ ቆርሓውያን ድማ ንእግዚኣብሔር ኣምላኽ እስራኤል ኣዝዩ ዓቡ ዝበለ ድምፂ ከመስግንዎ ተንስኡ ንፅባሒቱ ከዓ እንጊሆም ተንሲኦም ናብቲ በረኻ ተቋዓወፁ ክወፁ ከለዉ ድማ ዮሳፋጥ ደው ኢሉ በሎም ኣቶም ይሁዳን ኣብ ኢየሩሳሌም እትነብሩን ስምዑኒ ብእግዚኣብሔር ኣምላኽኩም እመኑ እሞ ፅኑዓት ክትኮኑ ኢኹም ብነቢያቱ እውን እመኑ እሞ ክቐንዓኩም እዩ ምስቶም ህዝቢ ምስተማኸረ ከዓ ንእግዚኣብሔር ዝዝምሩን ንቅዱሳት ኣልባስ ለቢሶም ድማ ቅድሚኦም ሰራዊት ክወፁ ከለዉ ዘመስግንዎ ሰባት ኣቆመ ንሳቶም ከዓ ከምዚ ክብሉ እዮም ምሕረቱ እውን ዘለኣለም እዩ እሞ ንእግዚኣብሔር ኣመስግንዎ ክዝምሩን ክውድሱን ምስ ጀመሩ ከዓ ነቶም ናይ ይሁዳ ኢሎም ዝመፁ ደቂ ዓሞን መኣብን ነቶም ናይ ከረን ስዒር እግዚኣብሔር ድቡቓት ኣምፅኣሎም እሞ ተሳዕሩ እቶም ደቂ ዓሞን መኣብን ነቶም ኣብ ከረን ስዒር ዝነብሩ ክቐትልዎምን ከጥፍኦምን ተንስኡ ነቶም ኣብ ስዒር ዝነብሩ ምስ ወድኡ ድማ ሓሓዶም ክጠፍኡ ተሓጋገዙ ኣብዚ ዘገርም ቃል ኣሎ ከንብቦ እንታሕቲ ሞ ክንወዲእና እታ ናይ ንባብ ቁርኖ ይሓላ ግን ኩላ ክንባ ስለደሎ ኸ ካብ ጥቕሲ 24 እንታይ ብል ይሁዳ ድማ ናብቲ ናይ በረኻ ግንቢ ዘብዐኛ ምስ መፁ ገጾም ናብቲ ጭፍራ ኣበሉ እንሆ ድማ ሓደ እኳ ከይመለቐ ናብ ምድሪ ዝወደቑ ሬሳታት ኮኑ ዮሳፋጥ ንህዝቡን ነቲ ምርኮኦም ክገፉ ምስ መፁ ከዓ ኣብ መንጎቶም ሬሳታት ብዙሕ ሃብቲ ገንዘብ ክቡር ኣቕሓ ረኸቡ ምፅዋሩ ክሳዕ ርስኡን ርእሶም ሓፈሱ እቲ ምርኮ ብዙሕ ነበረ እሞ 3 መዓልቲ ክገፉ ወዓሉ እታ 4ይቲ መዓልቲ ድማ ኣብ ለሲ በረካ ተኣከቡ ኣብኣ ንእግዚኣብሔር ባረኽዎ ስለዚ ስም እታ ቦታት እያ ክሳዕ ሎሚ ለሲ በረካ ኢሎም ይሰሚዑ ኣለዉ ሽዑ እግዚኣብሔር ኣብቶም ፀላእቶም ኣሕጊሶም ነበሮ እሞ ናብ ኢየሩሳሌም ብሓጎስ ክምለሱ ኩሎም ሰብ ይሁዳ ኢየሩሳሌም ዮሳፋጥ ቅድሚኦም እናኸደ ተመልሱ ብመሰንቆም ብበገናን ብመለኸት ድማ ናብ ኢየሩሳሌም ናብ ቤት እግዚኣብሔር ኣተዉ ይቐፅል ይቐሪባ እትወደ ግን ኣብዚ ጠጠው ብላ ኣብዚ ዛንታ እንታይ ኢና ንዕዘብ ዘለና ንእስራኤል ሃንደበት ሓደጋ ክመፀም ከሎ ንርኢ ማለት እዩ ከም ዝብላዕ ተቂሶ ዘሎ 3 ዓሞናውያን ሞኣባውያን ይቡሳውያን ብሰለስቲኡ ግንባራት ከፊቶም ማለት እዩ ኣብዚ ሕጂ ዮርዳኖስ ከባቢ ማለት እዩ ሽዑ እዋን ዝነበረ ከባቢ ሞት ባሕሪ ማለት እዩ ሞት ቀላይ ድሓር ሰሚዕኩም ምዃንኩም ወይ ደድሲ ዝብሎ ብኡ እዮም ሰጊሮም እቲ መልእኽተኛ ክመፁም ከሎ ሕጂ ኣብዚ ዮሳፋጥ ንጉስ እዩ ንሪኦ ዘለና ሃገር ዝመርሕ ዘሎ ወይቲ ዞባ ዝተወሰነ ሓደ ክፋል ናይ እስራኤል ማለት እዩ ከቢድ ኩነታት እዮም ኣትዮም ዘለዎ ማለት እዩ ብእምሮሲ ክወፁ ይክእሉና ኣይተዳለዉ ዝኾነ ዓይነት ኣይሓሰብዎን ማለት እዩ እቲ ከዓ ተዓጢቑ ይመፀም ዘሎ ልክዕ ተሸዓ እዋን ዝገበራ እንታይ እዩ ይኽእል ወይ ፍንጠጥር ክብል ኣይፈተነን ከም ንጉስ መጠንሲ ብሰብ ዓይኒ ከምኡ እዩ ፍክር ክእል እዩ ፕሮፓጋንዳ ገለ ሰብ ከምኡ እዩ እዚ ሰብዚ ግን ልክዕ ቁኑዕ ከም ዝነበረ ንርኢ ማለት እዩ መጀመርያ ኣብ ላዕሊ ከም ዘንበብና እንታይ ኢሉ ንሕና ወላ ሓንቲ እንታይ ከም ንገብር ኣይንፈልጥና ክብል ከሎ ንርኢ ማለት እዩ ድኻም ምኸእመን ከሎ ንርኢ ሕጂ ኣብ መሰረታዊ መፅሓፍ ቅዱስ ክንሪአን ከለና ኣብ ከም ክርስቲያናት ማለት እዩ 3 ፀላእቲ ኣለውና ምሽ ቤዚክ ዝኾነ ስታይ ማለት እዩ ሰይጣን ኣሎ ስጋና ኣለና ዓለም ከዓ ኣለትና ሕጂ እዚ ኩሉ ሰዕ ኣብ ሂወትና
زقاطمنا ነገር ካብኡ ጻውን ተወሳኺ ናቱ ካብኡ ዝመጽ ነገራት ምስተፈላለየ ከመጽና ኽእሊ ሕጂ እዚ ዓይነት ፍጻሜ ወልሓት ክገብሩ ትኽእል እዋን ማለት እዩ ኣብ ከምዚ እዋን እዮም ሰባት ነብሶም ዘጥፍኡ ወይ ናብ ዝተፈላለዩ ነገር ዝኸዱ ማለት እዩ ሕጂ ልክዕ ንሕና ከም ኣመንቲ እንታይ እቲ ብዛዕባና ተባሂሉ ዘሎ ንኣምላኽ ክንግዝኦ ከለና እቲ መፍትሒ ዝመጽእ ማለት እዩ ናብ ጎይታ ክንመጽእ ኣለና ኣብ መጨረሻ እቲ ናይ ዮሴፋት ዘገርም ነገር ሲ እቲ ናይ ሓደ ናይ ኣምላኽ ልዕላውነት ክቕበል ከሎ ንርኢ ምሽ ረድኤቱስ ናብ ኣምላኽ ጥራሕ ክብል ከሎ እቲ ሓደ ከዓ ድኻሙ ክእመን ከሎ በቲ ሓደ መዳይ ማለት እዩ ኣምላኽ ከዓ ክርከበሎም ከሎ ንርኢ ማለት እዩ ጸልዩ ካብቲ ቤተ መንግስቲ ናብ ቤተ መቕደስ ከይዱ ኣብ ውሽጢ ቤተ መቕደስ እዩ ጸልዩ ልክዕ ሓንቲ መሰረት ሰሎሞን ፈለጥ እዩ ኣብ ሓጉ ሰሎሞን ዝኸውን ዘሎ ኣብኡ ነገስታት እዮም ንስድርኡ ነዚ ሰብ ዓሳ ባህል ኣብኡ ከም እንዳበልካ ተኸይካ ሕጂ ሰሎሞን ክጽሊ እንከሎ ቤተ መቕደስ ምስ ተወደስ እንታይ ኢሉ ኣብዚኣ ሰፍራ እዚኣ ሲ ኣብ ዝጸበና ግዜ ኣብ ጸላእትና ንጥቃዓሉ ግዜ ኣብዚኣ ኮይና ምስ ንጽልሲ ካብ ባዕሊ ካብ ዝፋንካ ዝስማዕ ዝጠቕሱ ሓሳብ ኣሎ ካልእ እውን ብዙሕ እዩ ዝጥቀስ ዋላ ንኣሕዛብ መፅኦም ተጸልዮም ክሰምዕ ዝብል ኣሎ ግን ብዛዕባ እስራኤል ኣብ ቅርብላው ክኣትዉ ከለዉ ብዝጽልይዎ ክሰምዖም ዝተማሕፀኖ ነገር ኣሎ ልክዕ ከምኡ ትገብር ዘሎ ዮሴፋት ከዓ ኣብታ ጸባብ እዋን ሲ ናብ ኣምላኽ ክመጽእ ከሎ ንርኢ ማለት እዩ ኣምላኽ ከዓ ክምልሰሎም ከሎ ኢና ንርኢ ኣብ ታሕቲ ብሓደ ካብቶም ሌዋውያን ሓዚኤል መንፈስ እግዚኣብሔር ናብኡ ከም ዝመፀ እቲ ውግእ ኻናቶም ከም ዘይኮነ እግዚኣብሔር ከም ዝዋግኣሎም መልእኽቲ ሒዙ መፂ ማለት እዩ ስለዚ በቲ መፀሎም መልእኽቲ መሰረት ከምዚ መዓልቲ ነገሩ ኣምልኾ ኣይለወጠን እዩ እዩ ዘሚሮም እዮም ንኣምላኽ ወላ ሓንቲ ኻል ኣይገበሮም ኣብቲ ቅድሚ ሕንፃፅ ወይ ኣብቲ ቅድመ ግንባር ኣብ ቅድሚት ሰራዊትካ ትገብር ብኖርማል ምሽ እትዮም መዘምራን ኣብኡ ክወፁ ኣብኡ ኮይኖም ክዝመሩ እዩ ገይሩ ዝገበራ ነገር ኣብኡ እንዳዘመሩ ከለዉ ከዓ ኣብቲ ሰለስተ መንግስታት መፅኦም ዘለዎስ ካልእ ጉዳይ ይፈፀም ነይሩ ንሓሓዶም መጀመርያ ንሓደ ካብኦም ኣጥፊኦም ድሓደ ሓዶም ተጣፊኦም ማለት እዩ እቲኦም ከዓ ስኢሎም ዝምርሉ ማለት እዩ ንኣምላኽ ሕጂ እግዚኣብሔር ተረኺቡ ነቲ ቋንቋ ጸላእቶም ከም ዝደባለቖን ኢና ንመሃር ማለት እዩ ሕጂ ኩሉ ንትምህርትና ተጻሒፉ ኣብቲ ትጸበና ግዜ ከቢድ ሕቶታት ናይ ሂወት ምናልባት ገሊኹም ምቹእ ሂወት ክብለኩም ይኽእል ይኸውን ዝኾነ ሕቶ ደይብልካ ትኮን ትኽእል ትኾን ሓደ መዓልቲ ግን ክመፀካ ክእል እዩ ዓበይቲ ሕቶታት ናይ ሂወት እንታይ ካ ትገብራ ትሽዑ እዋን ንኣምላኽ ዲኻ ትጽበዮ ወይስ ብናትካ መንገዲ ዲኻ ትወስድ ስለዚ ኣብቲ ንኣምላኽ ክሳዕ መጨረሻ ክንእምኖ ፍቓድ ኣምላኽ እዩ ማለት እዩ ኣብ ዝኾነ ይኹን ኩነታት ሙሉኣት ኣይኮንናን ከምዚ ናይ ዮሴፋት ድኻምና ክንእመን ኣለና እቲ ንገብሮ ግን ገዛ ርእስና ንኣምላኽ ምግዛእ እዩ ሽዑ እቲ ጸላኢኻ ዝወድቕ ናትካ ኣስተዋፅኦ ዘየድልዮ ኩነታት ማለት እዩ እቲ ሽግር ሲ ገሊኡ ሽግራት ባዕልኻ ትፈትሖ ኢኻ ገሊኡ ግን ናትካ ስራሕ ወላ ሓንቲ ክትገብር ትኽእል ከምዚ ዘጋጥሞ ማለት እዩ ከምዚ ዓይነት ፍጻሜ ብዙሕ ኣሎ መፅሓፍ ቅዱስ ዳዊት እንተሪእናዮም ከምኡ እዚ እኮ ሓንቲ መዓልቲ ብሃንደበት ትመፅኦም ሃንደበት ከዓ ተበቲኖም ናይ ዳዊት ጎልያድ እንተሪእናዮ ግን 45 ዓመት እዩ ዝፍክረሎም ነይሩ ንጎ ምን ኣሎ ኸብኻትኩም ሕጂ መፅኡ ንዓና ክገዛእና ዝኽእል ሃይ እንዳ ሓደ ምፅኡ ገ ልምኖም ይኹል ሳዕ ፈሪሐ ሰደሎም ቴረር እትብሎም ነይሩ ማለት እዩ እሶም ከዓ ተጨኒቖም ነበሩ ነይሩ ናይ ዳዊት ከዓ ልቃ ከምኡ ዳዊት ሲ ንኣምላኽ ዝግዛእ ሂወት ነይሩ ኣብ ውልቁ ሂወቱ ሰባት ኣይፈልጥዎን እዮም ብሰብ ዝዝከር ኣይኮነን ኣብላቶም ስድሩ እውን ድርሱዕ ነይሩ ከምዚ ኣመፃፅኡ ንዝክሮ ኣብ ውልቁ ግን ንኣምላኽ ዝግዛእ ሂወት ንኣምላኽ ዝፈልጥ ነይሩ ናይ ኣምላኽ ትእምርት ተኣምራት ዝፈልጥ ነይሩ እቲ መጓሰ ክጓሰ ከሎ ዘጋጥሞ ንኣንበሳ ንድቢ ንገሊኦም ከም ማሕስእ ሰላልዖም ንገሊኦም መንጋግኦም ይሰብሮም ብለናሽ ንፌመስ ሰባት ክሪእሉ ገለ ይኮን ዝገብሩ ነይሩ ወላ ሓደ ሰብ የለፍቲ በረኻ በይኒ ፍቲ በረኻ እንዳጓሰ እዩ ዝገብሩ ነይሩ እዚ ግን ኣምላኽ ግን ካብቲ ምስ ኣምላኽ ዘለዎ ሕብረት ዝመፀ እዩ ንእግዚኣብሔር ዝፈልጦ ነይሩ ሕጂ ወላ ናብቲ ህዝቢ ምስ ከደስ ከምኡ ንኽሪኦም ኢሉ ይኮን ሓሲቡ ልክዕ ካብ መጀመርያ ዝመፁ ነበረ ተቕንኣቱ እዩ ኣብ ኣምላኽ ከባጩ ገለ ምስ ጀመረት ጎልያድ ባይዘወይ ናይ ዲያብሎስ ሪፕሬዘንታቲቭ ብጉስፊ ይኹን ብመልእኽቲ ይኹን ብኩሉ ነገር
ولا مش حدش كده نون تأساسرنا دسين بوتا إيد قويتا استسأل له حج لك نعون كم يقبل كلنا داويت مالته حجنا كاب داويت أنت أنا مارتي بقولكم مس أملاخ نبرة نزاز أملاخ زاز سبنيرو أملاخ جزاء سبنيرو أملاخ كم لبيز بولو سبنيرو نا أملاخ نجارات فلتنيرو مالتي سل أمنة الهيمانة زي كونسي قبر أملاخ صراحة أملاخ فيه وتفلتنيرو مالتي سلزي نعناكم مالتي قويتا مسكر سكر كله تايلو إذا سفعادي مر فعادي كار أمبر فعادي سايقون يلنامش بنت أنا سكر كله نمتى يقوم يجيرو مثلا نحنا نبز زرنا يوم هيوت كلمة نايز العالم هيوت مس أملاخ عركي مس أملاخ صدق مثلا كنا لنا مالك حجتي مفتح كل ساعة مدحنا بعدنا كنا نقوله كنا بركلنا جن أبع عبز مدرنا بركلنا مكرا خمسة لنا سوا خمسة لنا صحاب بس نقولنا أي مالتي حاجة أب كم زخناتات عينتنا نبغي تاخذنا له أفتول كنا سب زيرينا أب تشرش طرحنا زين اللي كنا أول كنا نملاخ تسجلنا أملاخ سبب اللي بخلونا له شعوئتي نعمله من كساس نبتين فطون هم برا بيوتكم لكم وحدفكم لهم رديت أملاخ كبد تكون تعرف حدفكم اللي جالس كمل سجيرة جالس لون نوركم ولا حنتي جواركم الأملاخ رديكم نفسه كم ناس يستفاد عليه مسكرنا تابل بيوتنا حجونكم يوم حج سأل أجن تاي صدرك كم زحج نزار ورنا كابل بخان تاي بسرق قال يسرق أب إنجيل أب لوكاس معرفش ما تدحرق ما بزعبة قال بزعبة زري بويتا خزارب كله نتي زرع زرق خزر وفر خبر كله نتي تزرق قال تي سأل أزوس له مالتي تقال توسيدك أول حنتي بالكان كل توسيدك مالتي يسوس مالتي تقال هل حنتي بالكان نتقال ترى كمنا يهودا مالتي يهودا حجن بويتا شطن كله نت قال شيء تومش نتي هيوت كونه زوج بقى الشطن مجرشنا يهودا هان فوتينا من تكم زاتوا حجي تقال تتسرقنا أو نعوز مسلي وتيزلوانا مالتي نحكي زي بالكوخينو كتفرحها كتسمبريها بس شبريها أب كارو سنتات تعطيها حجتي ناي أنفت ناي مأذن كا تستخاخلوا له على أملاخ يقول سا نقل من سعدنا لهم الذي سلازي تقارك وصدنا يقولون كن عقبوا لنا مالتي الأملاخ ما هنجزع لنا جابير كاني ومن أملاخي تسأل أي ناديتي سجع النادي نعنا يكون رئيس فرح نتزجزعنا قويتايو تفرحوا كبرنا أملاخ يقول سلازي زغالتي مال أختي نعم لاحظ جزء هيوت كلنا نقول تأخذ ساعة نقاط زرافة تلقى هيوتنا بأمنات كم برتع طرحتي أنكو أما راسي زحاشة زي كونسي كلا ما راسي إلا مالتي تي السويتي ناي قديتا من قدي نعم لاح ترى تأمينات رحنا نوصلنا خدمتي مسرح مالتي نبات بنا يسب قام قاسي مجزع زبل حرينا يواب بوليتيكا مداي أب كبابي ناس جيبوتي تبع عد مشان يشتعد تحت 1 مليون قليت ناتا بوبليشن قلنا فرنسا جزاته إذا واحد زخنا هاجر أي تنكفاني نعات تنكف كياس نتي حانت تنكف لها مالتي حج كل ساعة تي جزاء رسنا هنجزاء خلنا أملاح دماء نعانا يكونن صار فرحنا نتنعنا تجزانا نتنعنا تقصى صارنا أملاح نقوي تايز فرحه نتحس نزل على نزل تسعر مالتي نحنا راتنا صراحة تاي نعوق نمصونا بكلمة نعوجو نتستبح لنا نقال أنت قوي تابتي نايفتنا جزيسي بقى عم نحكي يريد ملسون اليوم أبكون تات نفسيتي نقول لنا مالتي بقول ما ينسعر كبرنا أملاح يكون يسوس قوي تاي أتي حسب فيسكم مسلز لهم أخلنا مالتي كسينا هنصلي ناس كي بزغال